کان منهنجو صنم جدا آهي. مون کان منهنجو صنم جدا آهي. منهنجي روح کان جسم جدا آهي هي. مون کان منهنجو صنم جدا آهي. السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙيارن سان اسپيشلي جناب پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت ۽ رات جا هي ٻه ڪلاڪ هنن ٻن ڪلاڪن جو احساس اوهان سان گڏ گڏ هوندو آهي ڪوشش هوندي آهي ته هنن ٻن ڪلاڪن ۾ پاڻ ڪجهه ڳالهيون ڪجهه محبتون ڪجهه يادون ڪجهه عادتون سهيڙي وٺون. سو هميشه وانگر آئون اهو ئي چوندس ته ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. جڏهن ماڻهو ٿڪجي پوندو آهي ته پوء اهو ئي سوچيندو آهي، دل به اها ئي چوندي آهي ته ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. اڄ ٿورو ٿڪجي پيا آهيون. اڄ ٿورو اسان سوشل ميڊيا کان ٿڪجي پيا آهيون. اڄ ٿورو اسان پنهنجن کان ٿڪجي پيا آهيون. اڄ ٿورو اسان انهن شين کان ٿڪجي پيا آهيون جيڪي شيون اسان کي ڪڏهن ڪونه ٿڪائينديون هيون. ڇو ته اڄ جو جيڪو دور آهي اهو چينج ٿي چڪو آهي. اڄ رشتن ۾ هڪڙيون معنيٰ چونداسين ته وڏو اسپيس اچي ويو آهي. ڀاء ڀاء ۾ اسپيس اچي ويو آهي، دوستن ۾ اسپيس اچي ويو آهي، رشتيدارن سڀني ۾ اسپيس اچي ويو آهي. تمام گهڻو معنيٰ الڳ ٿي ويا آهيون اسان. سوچيون ڪجهه سال پهريان وڃون ۽ ڪجهه سال پهريان وڃي ڏسون ته اسان جا رشتا ائين هوندا ها؟ نه ائين نه هوندا ها. هاڻي ٿوري چينجنگ اچي وئي آهي سو انهن رشتن ۾ جيڪا چينجنگ آئي آهي اهو خاص ڪري اسپيشلي موبائل فون جي ڪري آئي آهي. اڄڪلهه ته شادي جي دعوت به ڀائي ڪارڊ واٽس اپ ٿي ٿو وڃي ڀائي شادي جي دعوت آهي قبول ڪجو نه ته ڪنهن جي شادي ٿيندي هوندي يا ڪنهن جو ڪو دعوت هوندي ته ان وقت ماڻهو ايندا هئا پنهنجي فيملي سان شادي جي دعوت ڏئي ويندا هيا ۽ خوشي سان منائي ويندا هيا رشتيدارن کي ته ڀائي اسان ڏي ضرور اڄ پير کڻي اچجو. اڄ اها چينج ٿي ويو آهي. اڄ ميسيج فيس بڪ تي ماڻهو ڪارڊ رکي ٿا ڇڏين شادي جو ته ڀئي پوء جيڪو اچي اچي ماني کائي وڃي ٻه ٽي رپيا ڏئي وڃي پير ڀري وڃي. سو وقت بدلجي ويو آهي ۽ وقت ڏينهون ڏينهن اسپيشلي جڏهن هي موبائل فون آيو اسان جي هٿن ۾ ته ان سان تمام گهڻو چينج ٿي ويو. گهڙي پائڻ اسان ڇڏي ڏنيسين، واچ پائڻ اسان ڇڏي ڏنيسين. ۽ ٽارچ رکڻ گهر ۾ ڇڏي ڏنيسين ڇو ته موبائل فون ۾ گهڙي به آهي ۽ ٽارچ به آهي سو وقت بدلجي ويو شين جي اهميت ختم ٿيندي وئي سو ائين ئي ماڻهوء جي به اهميت ختم ٿيندي ٿي وڃي پر هميشه مان اهو ئي توهان کي چوندم ته محبتون ورهايو پيار ورهايو خوشيون ورهايو ۽ خوشين جي احساس ۾ سڀ انهن رشتن کي گڏ رکو جيڪي رشتا اوهان جا پنهنجا آهن اوهان جي رت جا رشتا آهن اوهان جا دل جا رشتا آهن اوهان جي روح جا رشتا آهن انهن کي ويجهو رکو پنهنجي نه ته زندگي ڏاڍي بدلجي ويندي ۽ توهان اڪيلا ٿي ويندو ۽ خبر تڏهن توهان کي پوندي جڏهن توهان پويان ڏسندا ته ڪير آهي ئي ڪونه توهان سان گڏ. سو محبتون ورهايو، پيار وراهيو، خوشيون ورهايو، خوشين جي احساس ۾ سڀني کي شامل رکو ۽ پروگرام لائيو وٿ راجا جو آغاز ٿي چڪو آهي. لائيو وٿ راجا جيڪو پروگرام آهي ان سان تعاون اڄ اسان جو اسپانسر جيڪو آهي ٽپال ميزبان پريميئر ڊسٽ آهي. ٽپال ميزبان جيڪا چانهه آهي اها تمام زبردست چانهه آهي. سنڌ جو شان ٽپال ميزبان. سو سنڌ جي جيڪا ثقافت آهي اها ته ڪمال آهي پر سنڌ جي ثقافت ۾ جڏهن به اسان ڪنهن جي گهر ويندا آهيون ته هو اسان کي چانهه ضرور پياريندا آهن ۽ چانهه جيڪڏهن ٽپال ميزبان ٿي وڃي ته پوء مهمان نوازي ڏاڍي زبردست ٿي ويندي آهي. سو ٽپال ميزبان جو هڪڙو خوبصورت ايونٽ اچڻ وارو آهي، خوبصورت شو اچڻ وارو آهي جيڪو سنڌ جي هر شهر ۾ هوندو. ۽ حيدرآباد، ٺٽا، بدين، نوابشاهه، مورو، سکر، لاڙڪاڻو، گهوٽڪي، جيڪب آباد، دادو، خيرپور، شڪارپور، گمبٽ اينڊ سانگهڙ اهي سڀني شهرن ۾ ٽپال ميزبان جشن جمالو اچي رهيو آهي. جشن جمالو جو حصو مان به آهيان ۽ ضرور توهان سان ملاقات اتي ٿيندي ۽ تمام زبردست پروگرام ٿيڻ وارا آهن، تمام زبردست شوز ٿيڻ وارا آهن، لکين روپين جا انعامات آهن ۽ جيڪڏهن توهان کي به ٽپال ميزبان جشن جمالو جو حصو ٿيڻو آهي ته پوء دير نه ڪيو. هاڻي ئي هاڻي وڃو ڪنهن نزديڪي دڪان تي وڃو ٽپال ميزبان جو پيڪيٽ وٺو ٽپال ميزبان جي پيڪيٽ جي اندر معلوماتي جيڪو صفحو آهي ان کي پر ڪيو مطلب چونداسين ڀريو پنهنجو نالو لکو پنهنجو شناختي ڪارڊ لکو ۽ پنهنجو چوندا آهن ته موبائل نمبر لکو ۽ پنهنجي ايڊريس لکو ۽ ڀرسان ئي ڪنهن دڪان تي وڃي ٽپال ميزبان جشن جمالو جو ڊراپ باڪس پيل هوندو ان ۾ وڃي پنهنجو ڪوپن وجهو ۽ توهان ضرور اسان جي جشن جمالو جيڪو پروگرام ٿيڻ وارو آهي پوري سنڌ ۾ ان جو حصو بڻجو ۽ هميشه وانگر هن پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آهي جناب اڄ به هڪڙو خوبصورت ڪلام آهي پيارو آواز پيارو انداز آهي عابده پروين جو ڇو ته صوفيت. صوفي ازم کي سمجهڻ ڏاڍو ڏکيو آهي، پر جنهن ماڻهو صوفي ازم کي سمجهيو، صوفيت کي سمجهيو، صوفي ڪلامن کي سمجهيو، صوفي شاعريء کي سمجهيو، اهو دنيا کي، اهو ڪائنات کي سمجهي ويو. سو پاڻ هلون ٿا هڪڙي سٺي سهڻي صوفي ڪلام جي طرف. پيارو آواز، پيارو انداز عابده پروين جو. انجواء ڪندا. مين نعره مستانه، مين شوخ رندانه، مين نعره مستانه، مين شوخ رندانه. Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. مين تشنا ڪهان جائون، مين تشنا، مين تشنا ڪهان جائون، پي ڪر ڀي ڪهان جانا. مين نعره مستانه، مين شوخ يه رندانه، مين نعره مستانه، مين شوخ يه رندانه. Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. مين سوز محبت هون، مين ايڪ قيامت هون، مين اشڪ ندامت هون، مين گوهر يڪدانه، مين نعره مستانه، مين شوخ رندانه، مين نعره مستانه، مين شوخ رندانه. مين تشنا ڪهان جائون، مين تشنا، مين تشنا ڪهان جائون، پي ڪر ڀي ڪهان جانا. مين نعره مستانه، مين شوخ رندانه، مين نعره مستانه، مين شوخ رندانه. مين حسن مجسم هون، مين گيسوء برهم هون، مين حسن مجسم هون، مين گيسوء برهم هون، مين ڦول هون شبنم هون، مين ڦول هون، مين ڦول هون شبنم هون، مين جلوه جانانه، مين نعره مستانه، مين شوخ رندانه، مين نعره مستانه، مين شوخ رندانه. مين واصف بسمل هون، مين رونق محفل هون، مين واصف بسمل هون، مين رونق محفل هون، اڪ ٽوٽا هوا دل هون، اڪ ٽوٽا ٽوٽا ٽوٽا، اڪ ٽوٽا هوا دل هون، اڪ ٽوٽا هوا دل هون، مين شهر ۾ ويرانه، مين نعره مستانه، مين شوخ رندانه، مين نعره مستانه، مين شوخ رندانه. مين تشنا ڪهان جائون، مين تشنا، Nothing gets me down. مين تشنا ڪهان جائون، That's P ڪر ڀي history. ڪهان It's yesterday. جانا. نعره مستانه، I'm rolling and مين شوخ rolling, rolling, rolling with the flow now. مين نعره مستانه، مين شوخ رندانه، I just roll and roll and roll in the flow. مين. درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل ڏکائين ٿو. توکي ڀي غم ملي ڪا خبر پوئي، درد دل ۾ يار نه ٿئي. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻيا، روئي روئي سڪي ويو اکين جو پاڻيا. هاء هاء. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻيا، روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ. منهنجي هن روئڻ کي پرين، هو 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 هو، منهنجي هن روئڻ کي پرين تون صفا ڀوڳ ڀائين ٿو. توکي به غم ملي ڪا خبر پوي، ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. بلڪل، جڏهن درد ملندو آهي، جڏهن ڪا تڪليف ملندي آهي، ڪو غم ملندو آهي ته پاڻ کي ته خبر پوندي آهي پر ٻئي کي خبر نه پوندي آهي. ٻيا ماڻهو ڏاڍو خوش ٿيندا آهن ڪنهن کي درد ملڻ سان، ڪنهن کي تڪليف پهچڻ سان. سو هميشه ٻين جا خير خواهه رهو ۽ جيڪڏهن توهان ٻين جا خير خواهه ٿيندو، خير خواهه رهندو ته آٽوميٽڪلي توهان جي زندگي ۾ به کوڙ ساريون خوشيون اچي وينديون. وٺون ٿا هڪڙي ڪال. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آهي؟ مان، مون کي نه سڃاڻو ٿا توهان؟ مون پڪ سڃاتا پنهنجا ها ڌارين سان گڏ ڌاري ۾. ڪير هو؟ سويرا ته ناهي؟ مان، ها. اسان جي پياري، ننڍڙي، مٺڙي، سهڻي، خوبصورت ڪالر سويرا ته ناهي؟ ها اها آهي. سويرا اڄ دير ڪري ايندي آهي هميشه، اڄ سوير اچي وئي آهي نه، مون کي ان ڪري يقين نه پيو آيو. نه نه دير ڪري ناهي ايندي، ڪڏهن ڪڏهن ناهي لڳندي يا ڪڏهن ڪا شيء وٺڻ وڃان تڏهن دير ٿي ويندي آهي. ٻيو ٻڌاء ڇا حال آهي تنهنجو، خوش ويٺي آن، تنهنجي زندگي ڪيئن ٿي گذري؟ هاڻي خوش ويٺي آهيان پر جيڪو آهي نه وري پيپر اچي ويا هاڻي. پيپر اچي ويا يار، پوء تياري وياري ڪري پئي پيپرن جي نه؟ ها سڀاڻي وري ٻيو پيپر آ، اڄ ڏئي آيم هڪڙو. ها چلو گڊ آ ڀئي، گڊ آ گڊ آ. ٻيو ڇا حال احوال آ، شو ڏسي پئي؟ ها هاڻي ڏٺو. هاڻي ڏٺئي؟ هاڻي اسٽارٽ ٿيو، هاڻي ٿيو ئي هاڻي آ. چلو گڊ گڊ ويري گڊ. ڪجهه ٻڌائي ڀلا پنهنجي آواز انداز ۾ ڪو گيت ڪو غزل ڪو گانو. مان نٿي ٻڌايان توهان ٻڌايو يارا تيري ياري ڪو اهو مونکي الاهي وڻندو آهي توهان جي آواز ۾. اڇا. ها. هو تيري جيسا يار ڪهان ڪهان ايسا يارانا ياد ڪريگي دنيا تيرا ميرا افسانا هو يارا تيري ياري ڪو مين تو خدا مانا. ياد ڪريگي دنيا اري تيرا ميرا افسانا. صحيح آ. اڃا ٻيو به ٻڌايو نه اڳتي. هو ميري دل ڪي يي دعا هي ڪهين دور تو نه جائي تيري بنا هو جينا وو دن ڪڀي نه آئي. لر لر لا هو هو لر لر لا هو ميري دل ڪي يي دعا هي ڪهين دور تو نه جائي تيري بنا هو جينا وو دن ڪڀي نه آئي تيري سنگ جينا يهان اري تيري سنگ مر جانا. ياد ڪريگي دنيا تيرا ميرا افسانا. صحيح آ. ها الله حافظ. الله حافظ سويرا اسان جي پياري ڪالر سويرا فرام سچل ڳوٺ ڪراچي thank you very much Savera ۽ خوش هجو آباد هجو سدا سلامت هجو اسان جون دعائون اسان جي نيڪ تمنائون، اسان جون نيڪ خواهشات ۽ اسان جون کوڙ ساريون دعائون توهان جي لاء آهن. ننڍڙا ننڍڙا جيڪي ٻار هوندا آهن نه ڀئي اهي ڏاڍا زبردست ٻار هوندا آهن، سچا هوندا آهن، فرشتا هوندا آهن. ٻارن کي مان ٻار نه چوندو آهيان، اهي فرشتا هوندا آهن، اهي سچ ڳالهائيندا آهن ۽ انهن جي دل ۾ جيڪا به ڳالهه هوندي آهي اها حقيقت هوندي آهي. سو ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي، ڪٿي ڍور سڃا، ڪٿي چور سڃا. زندگي ڏاڍي ڏکي آ پيارا، ڇو ته اهي ٻئي جيڪي چوڻيون آهن اهي ڏاڍيون زبردست آهن، ڇو ته ڪٿي ڍور سڃا هوندا آهن، ڪٿي چور سڃا هوندا آهن، پر زندگي ڏاڍي ڏکي آ پيارا، اهو به ڪنهن چيو آهي، پر پياري پاڻ زندگي ڏکي ڪئي آ، اسان جو ان ۾ ڪو به هٿ ناهي. وٺون ٿا هڪڙي ڪال جي، اسلام عليڪم. عليڪم السلام حق موجود. سدا موجود حيدر ڀٽي ڪهڙي حال هن تساڏي تسان خوش ٻيٺي هو. الحمدلله ادا تسان خوش وي ساڏي پوري ٽيم خوش هي ٻيا سڀ چاڪ خير هي. چڱي ڀلي وي. الحمدلله الحمدلله. ڪيئن پئي زندگي گذردي تساڏي. تسان ڀراوان the دعا هنن صفا خوش پئي گذاريون ڪيئن مست دل و دا مست موسم ڪرڻ. ڪيئن هي موسم ته ڏاڍا ٿڌا ٿيندا ويندا پئي ليڪن تساڏي دل دا موسم ڪيئن هي. دل دا موسم باغ بهار هي. آئي هائي آئي هائي آئي هائي آئي هائي خوش هجو تسان اسان جي دعاوان تسان نال گڏ هن ڪجهه ٻڌاء اپڻي آواز چ مٺا. غريب جي پيار آواز وڌائي ۾. ها. غريب جي پيار ۾. ها ها. مشڪلون هزار. جاچ دنيا کي ڏٺو آ مون مون مون. غريب جي پيار ۾. آها. مشڪلون هزار. واه سائين. پيار خدا خود پاڻ ڪيو. ٽپال ميزبان چانهه اچي وئي آ سائين. اچا پي وٺو پي وٺو بس پي وٺو جي بسم الله. توهان شروع ڪيو توهان شروع ڪيو توهان جو گانو هجي ۽ ٽپال ميزبان چانهه هجي ڪمال ٿي ويندو ها. پيار خدا خود پاڻ ڪيو ها. اي منهنجا خدا کڻي تون ئي ٻڌاء غريب جي پيار ۾ مشڪلون هزار جاچي دنيا کي ڏٺو آ مون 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 غريب هي جي ڪهڙي گاني پيار. جي ڪاپي آهي؟ ڪيئن آ ڪاپي ڪهڙي گاني جي آ؟ ڪاپي آ. اردو گاني جي ڪاپي آ هڪڙي. ها اردو گاني جي ڪاپي آ. نعيم ڪنهن جي آ نعيم؟ وو هو تم نظر ڪي سامني جگر ڪي پاس نظر ڪي سامني جگر ڪي پاس ڪوئي رهتا هي وو هو تم ها نه. جي ادا. مهرباني قرب. الله. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي جناب ٽپال ميزبان سنڌ جي نمبر ون چانهه ۽ ٽپال ميزبان کڻي اچي رهي آهي توهان جي پنهنجن شهرن ۾ تمام هڪڙو وڏو گيم شو تمام هڪڙو زبردست شو جنهن جو نالو آهي ٽپال ميزبان جشن جمالو ۽ ٽپال ميزبان جشن جمالو جو هن دفعي مان به حصو آهيان مان به هوسٽنگ جا فرائض ڏيان پيو ٽپال ميزبان جشن جمالو جا سو دير نه ڪيو هاڻي جو هاڻي وڃو پنهنجي دڪان تان ڪنهن پاسي تان وڃي ٽپال ميزبان جو پيڪيٽ وٺو ۽ پيڪيٽ ۾ اندر جيڪو پيج آهي جنهن ۾ توهان پنهنجي معلومات درج ڪندا پنهنجو نالو لکندا پنهنجو شناختي ڪارڊ نمبر لکندا پنهنجي ايڊريس لکندا پنهنجو موبائل نمبر لکندا ۽ وڃي پاسي ۾ جيڪو دڪان هجي اتي ٽپال ميزبان جشن جمالو جو ڊراپ باڪس پيل هوندو ان ۾ وڃي وجهي ڇڏيندا. قرعاندازيء جي ذريعي توهان ٽپال ميزبان جشن جمالو جو حصو بڻجي سگهو ٿا، لکين روپين جا انعامات کٽي سگهو ٿا. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي، سنڌ جو شان ٽپال ميزبان. وٺون ٿا هڪڙي ڪال. السلام عليڪم. وعليڪم السلام. سهڙا بختيار ڪهڙي حال آهن تسان ڏي. الحمدلله خير لڳا پيا تسان ٻڌايو خوش هو. اڄ ميرا دل آکيندا پيا اڄ جيڪي سرائيڪي آون نه انهن کول سرائيڪي ڳالهاوان. مان سنڌي ڳالهائيندو آهيان خدا کي منو. ڳالهائيندو ته آهين پر ڪڏهن ڪڏهن منهنجي دل چوندي آهي توسان سرائيڪي ڳالهاوان ڪيونڪه واهي پانڌي جي کوڙ ساري رستماڻي آهن جيڪي سرائيڪي ڳالهائيندا آهن توسان مڙئي ها. اسان به سنڌي ڳالهائيسون توسان نال ڪا ڳالهه ئي ڪونهي اهڙي هر ٻولي اپڻي ٻولي هي. ٻيو ٻڌاء ڪهڙا حال آهن خوش آهان چاڪ چڱو ڀلو آهان. خير لڳو پيو الله جا احسان آهن زبردست لڳا پيا آهيون توهان ٻڌايو ڪيئن آهيو. ڪيئن پئي زندگي هلي زندگي جي گاڏي ڪيئن پئي هلي. ماشاء الله زبردست زندگي جي گاڏي ٽاپ گيئر ۾ آ. ٽاپ گيئر ۾ آ ڊبل ٽاپ ڪڏهن لڳندو. الله خير ڪندو انشاء الله ڊبل ٽاپ جو نوبت نه ايندو. ڇو ڊبل ٽاپ لڳڻ کپي رشتن جو رستو سٺو ٺهي ويندو ۽ جڏهن رشتن جو رستو سٺو هوندو ته ڊبل ٽاپ لڳي ويندو زندگي جي گاڏي کي. يار ڇا ڪجي توهان شروع ۾ چيو هو نه ته رشتن کي الائي ڇا ٿي ويو توهان جي ڳالهه به بلڪل جيڪو آهي سو موبائل جي ڪري يا موبائل کان اڳ ۾ به ڪجهه اهي صورتحال هيا. رشتن کان دوري هئي موبائل تي رڳي ڏوهه ناهي. رشتن جي دوري اسان نه ڏٺي سي اسان پنهنجي بچپن ۾ پنهنجي ننڍپڻ ۾. مان به نه ڏٺي، مان به اوطاقن جي ڪچهرين ۾ ويٺاسين، اسان ڪچهرين جا مور هئاسين، ريڊيو تي ڪال ڪندا هئاسين، پروگرام هلندا هيا ريڊيو تي. هائي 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 ريڊيو جي. خط هوندا ها، سعودي مان خط ايندا ها، ماڻهو ريلون ڀري ڪيسٽون ڀري موڪليندا ها، حال احوال اتان کان ايندا ها. ته تمام معنيٰ هڪڙو بهترين دور هيو، نياپا ايندا هيا، ماڻهو نياپا کڻي ايندا ها ته ڇو فلاڻي ته کي مختيار ڪڍيو آهي. رستماڻي مٽجي ويو ادا، دور مٽجي ويا، مختيار رستماڻي پاڻ مٽجي ويو. نه نه مان ساڳيو آهيان اڃا اهو ساڳيو. چلو خوش هجو آباد هجو جاني سدا سلامت هجو ٻڌايو پنهنجي آواز انداز ۾ ڪو گيت ڪو غزل ڪو گانو. ها سنڌ شعر ٻڌايان ٿو استاد بخاري جو سنڌ جي حوالي سان جيڪو توهان چيو مڃان ٿو سنڌ مڃان ٿو سنڌ تنهنجي سينڌ کي رت جي ضرورت آ مڃان ٿو سنڌ تنهنجي سينڌ کي رت جي ضرورت آ مگر رت کي وري ڀاڄي ڳڀي ڀت جي ضرورت آ. پڇن ٿا سنڌ ۽ سنڌين جي تسبيح پيو سورين چيم هاڻي پڇاڙي آ عبادت جي ضرورت آ. ها ها. مهرباني. مهرباني سهڻا مهرباني قرب قرب لک ٿورا. مختيار رستماڻي فرام واهي پانڌي ۽ واهي پانڌي جا جيڪي پهاڙ آهن واهي پانڌي جيڪي جيڪي آس پاس جيڪي نظارا آهن اهي ڪمال آهن تو پاڻ في الحال هلون ٿا هڪڙي خوبصورت گيت جي طرف پيارو آواز پيارو انداز آهي جيڪو آهي شهنيلا علي اينڊ منير جي آواز ۾ I hope ته تانکي ضرور اهو گيت پسند ايندو ۽ گانو آهي ها هي الا دل بس توکي چاهي ٿي هي الا دل بس توکي چاهي ٿي انجوائي this track. هي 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 لا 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 هو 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 هو. اي الله دل بس توکي چاهي ٿي. اي الله دل بس توکي چاهي ٿي. هر هر ڌڙڪي تو لئه تڙپي. هر هر ڌڙڪي تو لئه تڙپي چريو چوائي ٿي. اي الله دل بس توکي چاهي ٿي. اي الله دل بس توکي چاهي ٿي. هي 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 لا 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 هو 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 آ. جھير اکين سان دل تي ڏين ٿي، مان تڙپان ٿو تون مرڪين ٿي. جھير اکين سان دل تي ڏين ٿي، مان تڙپان ٿو تون مرڪين ٿي، مان تڙپان ٿو تون مرڪين ٿي. ڪيا سن سنگ دل توکي آهي، ڪيا سن سنگ دل توکي آهي، ياد رلائي ٿي. هو اي الا دل بس توکي چاهي ٿي. اي الا دل بس توکي چاهي ٿي. هو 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 لا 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 هو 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 لا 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 گ م گ م گ ري گ ري سا. تنهنجي هلڻ تان گهور ڪيان. پدمڙا پايل جرڪي، پير پدمڙا پايل جرڪي، حيرت کائي ٿي هو. هاءِ الا دل بس توکي چاهي ٿي. هاءِ الا دل بس توکي چاهي ٿي. هر هر ڌڙڪي تو لاءِ تڙپي. هر هر ڌڙڪي تو لاءِ تڙپي، چريو چوائي ٿي. هاءِ الا دل بس توکي چاهي ٿي. هاءِ الا دل بس توکي چاهي ٿي. ويلڪم جي اگين، خوش آمديد، ڀليڪار ڀليڪار، ڀلي خو وقت پخير راغلي، ڀلي ڪري آيو وي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي، ڪجهه ڪونه ٿا ڪيون. لائيو ڪالز وٺون ٿا جي 02135122964 تي. السلام عليڪم. وعليڪم السلام سر. ڪير آ؟ سر مان ناصر علي فرام شهدادپور کان سر. آواز وڌائي، ڪير؟ سر ناصر علي. ناصر ڀائي ٽي وي جو آواز بند ڪيو ناصر. جي سر جي. ڪهڙا حال آهن؟ سر الله جا احسان آهن سر. ڇا ڪندو آ ناصر؟ سر مان ڪمپني ۾ جاب ڪندو آهيان. ٽي وي جو آواز بند ڪونه ڪندي؟ جي سر. سر خدا حافظ ڪيون، ٽاٽا باء باء. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي، جڏهن به فون ڪال ڪيو، ٽيليفون ڪال ڪيو، ڪنهن به پروگرام ۾ لائيو پروگرام جنهن ۾ ڪيو، ٽيليويزن جي آواز کي ميوٽ ڪندا ڪيو، فون ڏانهن ڌيان ڏيندا ڪيو ته جيئن توهان جو آواز ان هوسٽ کي سمجهه ۾ اچي، ان هوسٽ جو آواز توهان کي سمجهه ۾ اچي. باقي ٽي وي جو آواز کليو پيو هوندو پوء لائن ته تمام وڏي آهي ماما، هتي چوڻ جو مقصد اهو آهي ته پوء فون ڊسڪنيڪٽ ئي ٿي ويندي، ڇا ٿو ڪري سگهجي. سو مهرباني ناصر ڀائي، توهان آئنده جڏهن به ڪال ڪيو ته ٽي وي جي آواز کي بلڪل بند ڪري پوء ڳالهه ٻولهه ڪندا ڪيو. سو خير، خوش هجو، آباد هجو، سدا سلامت هجو. رات جو خوبصورت پهر آهي، ان پهر کي اوهان تائين پهچائڻ ۾ اسان سان تعاون ڪيو آهي ٽپال ميزبان، ٽپال ميزبان پريميئر ڊس ۽ ٽپال ميزبان سنڌ جي نمبر 1 چانهه آهي ۽ هو واري واپس کڻي آئي آهي پنهنجي صارفين جي لاء سڀ کان وڏي ڪيمپين ٽپال ميزبان جشن جمالو جي صورت ۾. سو ٽپال ميزبان جشن جمالو جو حصو مان به آهيان ۽ ڪوشش ڪبي توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪبيون توهان جي پنهنجن شهرن ۾ اچي. ته ٽپال ميزبان جشن جمالو جا جيڪي شهر آهن مان توهان کي ضرور ٻڌائيندم. حيدرآباد آهي، ٺٽو آهي، بدين آهي، نوابشاهه آهي، مورو آهي، سکر آهي، لاڙڪاڻو آهي، گهوٽڪي آهي، جيڪب آباد آهي، دادو آهي، خيرپور آهي، شڪارپور آهي، گمبٽ آهي ۽ سانگهڙ آهي. سو ٽپال ميزبان جشن جمالو جو جيڪڏهن توهان کي حصو ٿيڻو آهي، لکين روپين جا انعامات به کٽڻا آهن ته پوء دير نه ڪيو، هاڻي ئي جيڪو آهي سو ٽپال ميزبان جو پيڪيٽ وٺو ۽ ٽپال ميزبان جي پيڪيٽ جي اندر جيڪا تفصيلات وارو جيڪو پيج آهي ان کي پر ڪيو، فل ڪيو، پنهنجو نالو لکو، پنهنجو شناختي ڪارڊ نمبر لکو، پنهنجو موبائل نمبر لکو، پنهنجي ايڊريس لکو ۽ ويجهو واري وڃي دڪان تي جتي ٽپال ميزبان جشن جمالو جو ڊراپ باڪس پيل هجي ان ۾ وڃي اهو ڪوپن وجهي ڇڏيو. قرعه اندازي جي ذريعي توهان کي ٽپال ميزبان جشن جمالو جو حصو بڻايو ويندو. سو وٺون ٿا هڪڙي ڪال جي. اسلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. میں سعید احمد بات کر رہا ہوں بلوچستان سے۔ کون بات کر رہا ہے؟ سعید احمد۔ سعید احمد بلوچستان کے کون سے شہر سے؟ کوئٹہ سے۔ کوئٹہ سے۔ کیسے ہو سعید؟ الحمدللہ سر، شکر ہے، آپ سنائیں۔ چاک چنگے بھلے ہو؟ جی جی خیر خیریت ہے۔ کیسی زندگی گزر رہی ہے؟ اچھی گزر رہی ہے۔ کتنی اچھی گزر رہی ہے؟ بس اتنا خاص مزہ نہیں ہے۔ خاص مزہ نہیں ہے، کیوں؟ زندگی میں کیا دل ول ٹوٹا ہے کیا؟ نہیں بس گھر سے دور ہیں۔ گھر سے دور ہیں، کیا کرتے ہو؟ ڈیوٹی کرتا ہوں میں۔ کس چیز کی ڈیوٹی کرتے ہو؟ پاکستان ایئر فورس میں۔ اچھا پاکستان ایئر فورس میں آپ ڈیوٹی کرتے ہو، تو گھر کہاں پہ ہے آپ کا؟ ابھی میں کامرہ میں ہوں۔ گھر کتھے ہے گھر تنهنجو؟ گهر منهنجو ڪوئٽا ۾ آ۔ گهر به ڪوئٽا ۾ اٿئي ۽ تون پري آن گهر کان؟ جي گهر کان پري آن۔ پوء جڏهن ايڏي سنڌي ڳالهائڻ سٺي اچي ٿي ته اردو ڇو پيو ٿو ڳالهائين؟ بس ٿوري ڪم ايندي آ نه سنڌي۔ ٿوري ڪم ايندي آهي. ٻيو ڇا حال آهي؟ پروگرام ڏسين ٿو اسان جو شو ڏسين ٿو پيو؟ جي پروگرام لائيو ڏسان ٿو۔ ڪيئن لڳندو آ توکي اسان جو شو؟ بس چڱو لڳندو پيو آ۔ چڱو لڳندو پيو آ۔ ان خاطر ڪال ڪيو۔ مزو اچي ٿو پيو۔ مزو اچي ٿو. ها پوء ڪو گانو وانو ٻڌاء ته اسان کي به مزو اچي. گانو ته ڪوئي نه ايندو آ. ڪا شاعري ٻڌاء. توهان ڪوئي گانو سڻايو ٿو. ڪو حال ٻڌاء، ڪو شاعري ٻڌاء، ڪجهه ته ڪجهه ٻڌاء. ائين توکي اسان ڪونه ڇڏينداسين. شاعري ڪا ٿو اچي. ڇا ٿو اچئي؟ ماني کائڻ اچئي ٿي؟ جي ماني ته ڀلي کائينداسين. ڇا کاڌو هئي منجهند مانيء ۾؟ اڄ ماني ۾ کاڌاسي ڪڙهائي بڻيل هئي وائيٽ ڪڙهائي. منجهند ۽ رات جو هاڻي؟ هاڻي رات جو کاڌم. ڏينهن جو ڇا کاڌو هئي؟ ڏينهن جو اڄ بکو رهيم. ڏينهن جو بک تي هئين؟ ڊيوٽي تي هيم. ها نه. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو ٺيڪ آ ڀلا. ڇا ڪيان. مهرباني مهرباني مهرباني. ادو هيو اسان سان گڏ گڏ ڀئي فرام ڪوئيٽا ۽ مهرباني اوهان پروگرام ۾ شامل ٿيا ڇا ڪجي ڇا ڪجي. سو ڪٿي ڍور سڃا ڪٿي چور سڃا آئون انهي ڪري چوندو آهيان ته واقعي ڪافي ڪافي اهڙا ماڻهو هوندا آهن جيڪي پنهنجي گهرن کان پري هوندا آهن ۽ انهن کي پنهنجي گهر وارن جي شديد ضرورت هوندي آهي ڇو ته گهر جي جيڪا ماني هوندي آهي گهر جو جيڪو گهر جي جيڪا محبت هوندي آهي اها ٻاهر ته ڪونه ملندي آهي. ماني ڀاڄي هٿن جي جيڪا امڙ جي هٿن جي ماني هوندي آ يا امڙ جي هٿن جي وري جيڪا ڀاڄي هوندي آ چانهه هوندي آ ڪمال هوندي آ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا خوشيون ورهائيندي خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل ٿو رکان رات جو خوبصورت پهر هن خوبصورت پهر کي ائين خوبصورت ئي رهڻ ڏينداسين ڇو ته خوبصورتي گهٽ ڏسڻ وٽان ملندي آهي پر جڏهن جڏهن خوبصورت نظرون هونديون آهن اسان جون جڏهن جڏهن خوبصورت اکيون هونديون آهن اسان جون ۽ اسان هر اها شيء ڏسندا آهيون جيڪا ڪنهن کي سٺي به نه لڳندي آهي پر اکيون اسان جون جيڪي نظرون خوبصورت هونديون آهن ته پوء اسان کي هر شيء خوبصورت لڳندي آهي سو پنهنجي نظرن کي خوبصورت بڻايو پنهنجي نظرن کي معتبر بڻايو ۽ پنهنجي نظرن کي اهي شيون ڏيکاريو جن شين سان توهان جو دل وندريو پيو آهي ڇو ته نظرن جو اکين جو ۽ دل جو ڪنيڪشن تمام وڏو آهي تمام زبردست ڪنيڪشن آهي. هو ڪنهن شاعري ڪنهن ماڻهو چيو آهي نه ته قصور آنکون ڪا هوتا هي تڙپنا دل ڪو پڙتا هي ته اها حقيقت آهي ته نظرن جو ۽ دل جو تمام نزديڪي رشتو آهي. وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام ڪير آ؟ اويس احمد چانڊيو رياض ڀائي نوشهروفيروز کان. اويس احمد چانڊيو فرام نوشهروفيروز نوشهروفيروز شهر کان ڳالهائي پيو. جي جي شهر کان. يا آس پاس ۾ ڳوٺ آ ڪٿي؟ نه نه شهر ۾ رهندا آهيون. شهر ۾ آ تون منهنجي ڳوٺ جو آ توکي خبر آ؟ جي ڀائي. مان به نوشهرو جو آهيان توکي خبر آ؟ جي جي خبر آ مونکي. ڪيتري خبر آ؟ جي جي. جي جي ڇا ڪندو آ؟ مان ٺيڪ آهيان. ٽي وي. مان اسٽڊي ڪندو آهيان. ڇا ڇا فرسٽ ييئر ۾ پڙهندا آهيو چلو ويري گڊ ڪٿي ڪهڙي اسڪول ۾ ڪهڙي ڪاليج ۾؟ مان اسٽار ۾ پڙهندو آهيان. Star? Star grammar school Naushahro Feroze. Star grammar جيڪو سائين ضمير وارو آ. جي جي. سائين ضمير وستڙي وارو. جي جي. نه انهي جو آ ٻئي ڪنهن جو آ اهو؟ اهو انهي جو ئي آهي باقي مون کي اها خبر ناهي ڪنهن جو آهي باقي سائين ته شاهد هوندو آهي اتي. ها اسٽار گرامر منهنجي خيال سان اهو جيڪو شهر ڏي ويندو آهي رستو مٿي مٿي اهو آهي بلڪل. جي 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 اهو ٺارو شهر جي سائيڊ باء پاس کان ته ها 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 اڇا هيڏي ٻاهر ٻاهر نڪري ويو آهي پهريان پهريان هن جي برا اندر هوندو هو اهو شهر ۾ جڏهن اسان اتي هوندا هئاسين. ٻاهر هاڻي اڇا هاڻي ٿورو باء پاس واري سائيڊ آهي جي. زبردست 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 چلو گڊ گڊ. توهان کي مان پوئٽري ٻڌائيندس. ها ٻڌايو ٻڌايو ضرور. علامه اقبال جي پوئٽري آهي. ٻڌائي ٻڌائي ٻڌائي. منزل سي آگي منزل تلاش ڪر منزل سي آگي منزل تلاش ڪر مل جائي تجهي دريا تو سمندر تلاش ڪر هر شيشه هر شيشه ٽوٽ جاتا هي پٿر سي هر شيشه ٽوٽ جاتا هي پٿر سي وو پٿر هي ٽوٽ جائي وو شيشه تلاش ڪر. واه وو پٿر هي ٽوٽ جائي وو شيشه تلاش ڪر. جي جي. اهو ته ڪٿي هوندو ئي ڪون اهڙو ڪو شيشو هوندو ئي ڪون. ها ماشاءالله چلو thank you thank you مهرباني مهرباني ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي زندگي ڏاڍي ڏکي آ پيارا پر پياري جو مسئلو آ پنهنجو پياري کي اسان نٿا ڪجهه چئي سگهون پياري کي کپي ته زندگي کي آسان ڪري زندگي کي خوبصورت بڻائي ۽ زندگي کي خوبصورت بڻائڻ پياري جي پنهنجي هٿ ۾ آ پنهنجي هٿ ۾ آهي ۽ زندگي ۾ اسان ڪافي اهي ماڻهو لائيف ۾ هوندا آهن جن سان گڏ وقت گذاريندا آهيون جن جي لائيف ۾ هميشه نگيٽوٽي هوندي آهي هميشه هو برو سوچيندا آهن ٻئي جي لاء به پنهنجي لاء به اسان انهن ماڻهن کان ٿورو پري ٿي وڃون اسان پازيٽو ماڻهن سان زندگي گذاريون اسان ڪوشش ڪيون جيڪي پازيٽو ٿاٽس پازيٽو ٿنڪنگ رکڻ وارا ماڻهو آهن انهن کي زندگي ۾ شمار ڪيون ۽ ڪوشش ڪيون ته. ڪجهه اهڙا دوست ٺاهيون جن دوستن کان ڪجهه سکون، ڇو ته ڪافي اهڙا ماڻهو هوندا آهن جيڪي غلطيون ڪندا آهن ۽ وري ٻئي کي ٻڌائيندا آهن ته اسان کان هيء غلطي ٿي وئي، تون اهو ڪم نه ڪجانء ته متان توکان به اها غلطي ٿي وڃي. سو ڪوشش ڪندا ڪيو ته پنهنجون جيڪي غلطيون آهن انهن کي ٻين سان شيئر ڪندا ڪيو، ڪوشش ڪندا ڪيو ته پنهنجون جيڪي يادون آهن اهي ٻين سان شيئر ڪندا ڪيو، پنهنجو جيڪو زندگيء جو جيڪو تجربو آهي اهو ٻين سان ضرور شيئر ڪندا ڪيو، خاص ڪري اسپيشلي پنهنجي دوستن سان. دوستي تمام اهم رشتو آهي، دوستي تمام زبردست رشتو آهي، ڇو ته ماء، پيء، ڌيء، مامو، چاچو، پڦي، پڦاٽ، اهي جيڪي به رشتا آهن اهي الله سائين جي طرفان آهن، پر جيڪو دوستي رشتو آهي اهو انسان پاڻ خلقيو آهي ۽ دوست اهو ئي آهي جيڪو ڏک ۾ سک ۾ هر هنڌ توهان سان گڏ هجي. وٺون ٿا هڪڙي ڪال جي السلام عليڪم. وعليڪم السلام سر ڪهڙا حال اٿو. حال سٺا آهن الحمدلله. فرسٽ ڪلاس صبح کان وٺي سر توهان جو نمبر ٽرائي ڪيون ٿا مس مس لڳي ويو ڇا ڪجي ڇا ڪجي. ها ته صبح کان ڇو ٽرائي ڪئي منهنجو شو ئي نائين بجي شروع ٿيندو آهي ته صبح کان ڇو ٽرائي ڪئي. بس جنهن مهل شروع ٿيو آهي انهي مهل کان وٺي ٽرائي ڪيون ٿا هاڻي ڪيو اٿئي نه اڃا ڪلاڪ به نه ٿيو آهي صبح کان وٺي هنئين اهو ڪوڙ وڏو. نه سر اهي جيڪو ڪجهه منٽ ٿيا نه سو ڪير آهين نالو ٻڌاء دوست پنهنجو. نجيب الله سر. نجيب الله ڪٿان. تنگواني کون سر. ها. تنگواني کون. تنگواڻي ڪٿي آهي تنگواڻي. اهو سر ڪنڌڪوٽ ڪشمور جي وچ ۾ آهي سر. ڪنڌڪوٽ ۽ ڪشمور جي وچ تي آهي چلو ماشاءالله welcome ٿا چئون توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. مهرباني سر الحمدلله ڪهڙا حال سر. مان ٺيڪ آهيان اي ون فرسٽ ڪلاس شو ڏسندا آهيو منهنجو. جي سر الحمدلله. ڇا سٺو لڳندو آ شو ۾. شو ۾ سر توهان سٺا لڳندا آهيو ۽ جيڪا اها گانا هلايو ٿا نه الائي ڪهڙا ڪهڙا. ها مزي وارا گانا آهن پراڻو دور ياد اچي ٿو وڃي ها نه. ها هڪڙو هاڻي اسان کي به شمن جو ڪلام ٻڌايو. توهان کي ڪونه ٻڌائينداسين اسان. مهرباني ڪجو سر انهي جي ڪاري توهان مونکي ڪال ڪيو اسان کي اهو شمن جو گانو ٻڌايو هاڻي. شمن جو اڄ لائين اپ آهي ضرور توهان کي شمن جو ڪو گانو ٻڌائينداسين ٺيڪ آ. ها اهو هي به محبت آ هي به اهو هاڻي ايڏيون فرمائشون گهر وارا پوري ڪندا اٿئي مون کي ٻڌاء جو تون مون کي ٿو ڪرين. جي سائين. ايڏيون فرمائشون تنهنجا گهر وارا پوري ڪندا آهن جو مون کي ٿو چوين. سائين گهر وارا ناهن ڪندا قسم سان گهر وارن جي لاء مان پنهنجي گهر وارن جي فرمائش پوري ڪونه ڪندو آهيان تون وري هڪڙو گانو چئين ٿو شمن جو وري خاص اسپيشلي هي گانو ٻڌاء ائين ته نه چئو نه هي گانن وارو پروگرام ته رات جو. فرمائشي ته آهي ڪون. مهرباني ڪجو سائين. سائين مهرباني توهان مهرباني ڪجو توهان اسان کي ڪو گانو ٻڌايو پنهنجي آواز ۾. ها سر مان اهو ٻڌايان ٿو پوء مون کي به اهو گانو هلائي ڏي. تون ٻڌاء بس تون ٻڌاء واعدو نه آهي توسان پر ڪوشش ڪنداسين ٻڌاء. مهرباني ڪجو سر هي به محبت آ هي به ڪو پيار آ وچ ۾ دريا نٿي ديوار آ پاڙي ۾ آ ڪهڙي پرين آ ملڻ اچين ها ڪو نه مرين ها. هلو. صحيح آ اوڪي thank you Tata بباء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي محبوب چيم وڃ ملڪ ڇڏي مون روئي چيم جي بسم الله وري چيائين ته واپس نه اچجان مون اڳيان ته به روئي چيم جي بسم الله. وري چيائين ته ماڻهن سان ڳالهيون نه ڪجان منهنجون ته به روئي چيم جي بسم الله. جڏهن چيائين ته ياد نه ڪجان مون کي هاء ته چئي ڪونه سگهيس جي بسم الله ڇو ته يادون جيڪي هونديون آهن اهي ڪمال هونديون آهن ۽ يادون ڪڏهن ڪونه وسرنديون آهن. سو خير پاڻ هاڻي هلون ٿا هڪڙي سٺي سهڻي گيت جي طرف پيارو آواز پيارو انداز. ۽ ماسٽر فتح جو گيت آهي ۽ ڏاڍو زبردست آهي ايور گرين آهي. اڄ ڪارو جوڙو پاء منهنجي فرمائش تي هي رنگ ڪڏهن نه ٿي پاتو نڪي پائي ڪڏهن آزمايو اڄ ڪارو جوڙو پاء منهنجي فرمائش تي انجواء this track. جي اسلام عليڪم. سائين وعليڪم السلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو چڱا ڀلا آهيو. سڀ خير سڀ set A one first class mister Anwar Ahmed Baloch صاحب. جي بلڪل بلڪل توهان خوش آهيو طبيعت صحيح آهي ماشاء الله توهان جو پروگرام ڏسندا آهيون ائين سمجهو ته ايڏي دل کي معنيٰ خوشي ٿيندي آهي سچي توهان کي ٻڌايان ٿو معنيٰ مان هڪڙو ائين مذاق نٿو ڪيان ۽ معنيٰ انتظار ڪندا آهيون اوهان جي پروگرام جو ته معنيٰ هفتي واري معنيٰ سومر واري ڏينهن تي. ها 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 مهرباني توهان جي مهرباني قرب قرب توهان جو پيار آهي توهان جي محبت آهي توهان انتظار ڪندا آهيو اسان کي ياد ڪندا آهيو اسان کي ويهي دوستن ۾ ڊسڪس ڪندا آهيو. ها سٺو لڳندو آهي اسان کي. بلڪل بلڪل ۽ ائين ئي هوندو آهي جيئن مطلب ته ها مان پنهنجو پاڻ کي ڏاڍو خوش نصيب سمجهندو آهيان جڏهن توهان اهڙيون ڳالهيون ڪندا آهيو. الله سائين اوهان کي واقعي توهان خوش نصيب آهيو بلڪل توهان خوش نصيب آهيو. مهرباني مهرباني مهرباني. اسان جون توهان سان دعائون گڏ آهن. قرب قرب انور سائين خوش هجو آباد هجو سدا سلامت هجو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۽ انداز ۾. جي جي ڪنهن کي ڳولي ڪنهن کي ڳولي ٿو دل جي خاني ۾. واه. ڪنهن کي ڳولي ٿو دل جي خاني ۾. ڪير به ڪنهن جو نه اٿئي هن زماني ۾. ڪير به ڪنهن جو نه اٿئي هن زماني ۾. واه سائين واه. واه سائين واه. مهربانيون اوهان جون اوهان جا لک احسان لک ٿورا توهان جا. قرب قرب مهرباني سائين. قرب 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 لک ٿورا ادو اسان سان گڏ گڏو ڀئي دوست جهانگارا مان. So thank you very much محبتي ماڻهو هو پيارو ماڻهو هو دل وارو ماڻهو هو ۽ هميشه اسان سان گڏ هوندو آهي محمد انور بلوچ صاحب so thank you very much sir توهان هميشه ائين ئي شامل ٿيندا رهندا ڪيو محبتون ورهائيندا رهندا ڪيو پيار ورهائيندا رهندا ڪيو خوشيون ورهائيندا رهندا ڪيو ڇو ته خوشين محبتن ۽ پيار ۾ ايتري طاقت آهي جو انسان زندگي به گهڻي ڪجهه جي ويندو آهي عمر به ان جي وڌي ويندي آهي ۽ ڪوشش ڪندو آهي ته جڏهن عمر وڌي ته پوء ڪچ ماڻهو به اهڙا ئي ماڻهو زندگي ۾ رکي. وٺون ٿا هڪڙي ڪال. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ مظفر حسين زرداري نواب شاهه کان. ڪهڙي حال آهن ڀرا خوش ٻيٺي هيو؟ الحمدلله سائين تسان ٻڌايو خوش هو؟ اسان تساڏي سامهون ٻيٺا آندا زرداريان دا غلام اسان. مهرباني سائين اسان به تساڏا پروگرام ڏاڍا شوق نال ڏهدي آهيون. قرب قرب تساڏي ڀرا قرب تساڏي. ٻيو ٻڌايو. اسان کي تساڏا پروگرام ڏاڍا سٺا لڳدا اسان انتظار هوندا تساڏا پروگرام آوي ته اسان تساڏا پروگرام ڏيکون. تسان ڪي ڪريندي هو مٺا. مين سائين آپ اتان انجنيئر آ نواب شاھ. انجنيئر هيو تسان ماشاءالله ماشاءالله چلو ڀلي ڪري آيو هي تسان اسان جي محفل تي ڪجهه ٻڌايو اپڻي آواز چ ڪو گيت ڪو غزل. ڏاڍا آواز سٺا ڪونهي. نه نه ڀلا آهي ڀلا آهي. ها اسان مڙئي شوق دا مڙئي هڪ تسان گانا ٻڌائيندا آهيان. ٻڌاء ٻڌاء ٻڌاء. ڀلي اردو گانا هوئي. ڀلي جيڪو دل آکئي اهو ٻڌاء. سنڌي ٻڌائيندا آهيان. جيڪو دل چوي ٻڌاء ماما. تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان. واه. تون اڳتي آندا ڪونهي هيڏي اسان گانا گهٽ تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان واه سائين واه. Thank you سائين thank you. مهرباني سائين مهرباني جزا صاحب قرب. وفا مير خان مغيري فرام دبئي لکي ٿو ته هٿ سان مون کي بيمار ڪري وئين. هٿ سان مون کي بيمار ڪري وئين، دلبر جڏهن کان ڌار ڪري وئين. خوش رهين پيو تون پنهنجن سان. خوش رهين پيو تون پنهنجن سان، مون لاء مٺا وڏو آزار ڪري وئين. رکي دغا دوستيء جي آڙ ۾، اهڙو هن دل تي وار ڪري وئين. واه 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 مرڪي ملي ٿو هر ڪنهن سان، هٿ سان مون کي بيمار ڪري وئين. Wafa Mir Khan Mugheri from Dubai thank you. Ishrat Ali Mugheri آهي جي welcome ٿا چئون توهان کي. توسان ملڻ جون حسرتون اڃا به اڌوريون آهن سهڻا سائين اميد آهي زندگي جي ڪنهن موڙ تي ملنداسين. عشرت علي مغيري فرام دبئي سائين مهرباني. فرمان علي ڀٽو صاحب گڏ آهي جي. فرمان علي ڀٽو لکيو آهي ته انٽرنيٽ ڏاڍو سلو آهي. ان ڪري فرمان علي ڀٽو اڃا ڊائون لوڊنگ تي آهي. ڪال ٿا وٺون جيستائين فرمان جو ميسيج کلي وڃي جي اسلام عليڪم. وعليڪم السلام سر. ڪير آ سائين؟ سر مان ناصر علي فرام شهداد ڪوٽ. ڪهڙا حال آهن ناصر صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا؟ الله جا احسان آهن سر. توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان سهڻا. ٽي وي جو آواز بند ڪر ناصر ادا سويل تڏهن ڪال ڪٽجي وئي. جي سر جي. وري ٽي وي ٿو هلائين وري ٽي وي ٿو هلائين ايترو سمجهايان ٿو ها ڪال ئي ڊسڪنيڪٽ ٿي وئي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي فرمان علي ڀٽو جو ميسيج اچي چڪو آهي لکي ٿو ته تيز بارش ۾ ڪڀي سرد هوائون ۾ رها اڪ تيرا ذڪر هي سب ميري صدائون ۾ رها. ڪتني لوگون سي ميري گهري مراسم ٿي مگر تيرا چهرا هي فقط ميري دعائون ۾ رها. سلام راجا ڀائي ڪيسي هو شو زبردست هي. مهرباني فرمان ڀٽو صاحب فرام I think Daharki. Shamsher Parhiyar صاحب آهي جي مهرباني. لڙڪ تنهنجا هجن اکيون منهنجون هجن. زخم تنهنجا هجن، درد مون کي ملن، خدا ڪري تنهنجي منهنجي دوستي اهڙي هجي. جمشيد علي پرهيار، ٽنڊو محمد خان، ڀاء ڪهڙا حال آهن توهان جا؟ منهنجا حال ٺيڪ آهن، مان ٺيڪ آهيان، سڀ سيٽ لڳو پيو آهي، اي ون فرسٽ ڪلاس، وٺون ٿا ڪال جي، اسلام عليڪم. وعليڪم سلام سر ڪيا حال هي. جي ڪير پيو ڳالهائي؟ هان جي سر پنجاب چو اوڪاڙي تو ڳالهه ڪر رهي سني گل سني اور دوست جي سر. سني پنجاب the ڪهڙي شهر چو ڳالهائيندي پيو؟ اوڪاڙي تو سر. اوڪاڙي چو ڳالهائيندي هو. جي سر. Welcome welcome جي آيا نو آکيسون تساڪون. جي سر ماني دوست نال جي شجاع شاهد قمبر اور سڪندر اور الطاف اور هماري جو ساٿي هي نا آپ ڪي بهت فين هي تو ايڪ فرمائش هي اگر فرمائش فرمائش هم اپني گهر والون ڪي پوري نهين ڪرتي آج ڪل دور چينج هو گيا هي. نهين سر وو تو آپ ڪو بهي پتا هي فني بهت ڪرتي هي. آپ ڪيا ڪرتي هين؟ مين ڪام ڪرتا هون ٽيلر ڪا. ٽيلر ماسٽر هين ڪپڙي سيتي هين لوگو ڪي. جي سر تو ايڪ فرمائش هي اگر جي پوري ڪر آپ آپ هماري تو فرمائشين پوري ڪرين پهلي. جي سر. ڪڇ اپني آواز مين ڪوئي گانا گنگنا ڪي سنا دين. گانا مين سر گانا تو وو سنتا هون زندگي شمران the شوق هي بهت سنتا هون. سناؤ نا سناؤ زندگي شمران دا شوق هي سناؤ اپني آواز سي. سر مجهي نهي اتنا آتا بس سنتا هون بهت شوق سي. زندگي ساڪون بچا يهي گانا هي نا شمران the شوق هي يه هماري پاس هي بهي گانا ممتاز مولائي کا چيڪ ڪر لينا. نهي چلي چيڪ ڪرتا هون اگر هوگا تو آپ ڪي ليي پلي ڪرينگي ٺيڪ هي بهي. Okay okay thank you Okara Punjab کان اسان جو دوست هيو گڏ ڀئي مهرباني توهان پروگرام ۾ شامل ٿيا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ميسج پڙهجن دوستن جا پري مون سان گڏ آهي جي پري پري السلام عليڪم والسلام پري توهان کي سلام اینڊ اصغر چاچڙ صاحب آهي جي مهرباني الائنو سولنگي صاحب آهي مهرباني علي جان آهي جي thank you very much جي اینڊ منور علي ٿيٻو صاحب آهي جي ڪانٽيڪٽ نمبر برو شو ۾ ادا شو دمادم سنڌ ۾ جيڪڏهن توهان کي اچڻو آهي گيم شو ۾ اچڻو آهي ته ٽيليفون نمبر اسڪرين تي هلندو رهندو آهي سنڌ ٽي وي جي ۽ توهان ان تي پنهنجي رجسٽريشن ڪرائي ۽ گيم شو ۾ شامل ٿي سگهو ٿا سيٽرڊي تي هوندو آهي هفتي تي مطلب هڪڙو ڏينهن هوندو آهي منهنجو شو ته ضرور توهان شامل ٿي سگهو ٿا سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪٿي ڍور سڃا ڪٿي چور سڃا محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکون ٿا شامل ته رات ٿئي ٿي سور جاڳن ٿا. ڪنهن چيو آهي نه ڪنهن شاعر چيو آهي ته رات ٿئي ٿي ته سور جاڳن ٿا پر سور ڪڏهن ڪنهن کي مڇر گهڻا هوندا آهن ڪنهن وٽ لائيٽ نه هوندي آهي ڪنهن کي ڪنهن جي موبائل مان بيلنس ختم ٿيندو آهي ڪنهن جو انٽرنيٽ نه هلندو آهي اهي ئي سور هوندا آهن مطلب ٿورا ٿورا هلڪا هلڪا سو رات جي سورن کي توهان جيڪڏهن سڪون ۾ آڻڻ چاهيو ٿا ته اسان جي محفل ۾ اچو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾ ڪجهه ٻڌو اسان جي هن پروگرام ۾ توهان جي زندگي جا رات جا جيڪي سور آهن اهي سيٽ ٿي ويندا سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ٿا ڪيون جي محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا پيار خوشين ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل رکون پيا ڇو ته رات جو هي پهر ايڏو مٺڙو پهر هوندو آهي ۽ ايڏيون ايڏا مٺڙا ماڻهو ايندا آهن، ايڏيون مٺڙيون ڳالهيون ڪندا آهن، ايڏو انهن جو مٺڙو آواز لڳندو آهي مون کي فون تي به ۽ هونئن به هوندو آهي ته بس دل خوش ٿي ويندي آهي ڇو ته شوز ته تمام گهڻا هوندا آهن پر لائيو وٿ راجا جيڪو شو آهي اهو توهان سان گڏ آهي جڏهن توهان جون ڪالز هونديون آهن توهان جون ڪچهريون هونديون آهن ته پوء ئي شو هي هلندو آهي نه ته هي شو نه هلندو آهي. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. ڇا ڪجي ڊسڪنيڪٽ ٿي وئي اڄ نعيم رند پاڻ ڊسڪنيڪٽ لڳو پيو آ ڇا ڪجي سڄو ڏينهن گهميو آ صبح کان دوست گڏ اٿس هڪڙو ارسلان آ نه ڪير آهي گڏ ڪير اٿئي سجاد شاهه صاحب اڄ ان سان گڏ آهي سو دوست معنيٰ اڄ معنيٰ انجواء پيو ڪري زندگي کي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا بادشاهه حال آ. سڀ خير ڪير پيو ڳالهائي. ادا ثاقب زرداري پيو ڳالهائي نواب شاهه. ڪهڙي حال هن تسان ڏي تسان خوش ٻيٺي هو. خير لڳا پيا چار تسان ڏيو حال احوال. قرب قرب اسان تسان ڏي سامهون ٻيٺي سين اسان ڪهڙي حال احوال ٻڌائون تسان ڪون تسان ٻڌاء. سامهون ذرا اسان مين سائيڊ تي آ ويسا حالي سامهون ڪونهي آ. ٽي وي ڪونهي پيا ڏيکدين ڪيا. ٽي وي سائيڊ تي پيا ڏيکدان ول آواز آوي ٿي نه ٿورا تڏهن. بس آواز ڪونهي ته سامهون ڏسڻ ۾ ته اچان ٿو نه ته مان سٺو پيو لڳان صحيح پيو لڳان سيٽ پيو لڳان. ها يار سٺا پيا لڳو وڏا مهرباني توهان جي اسان جي به ڪال کنئي توهان. مهرباني ڇا ڪندا آهيو توهان ثاقب سائين. ادا مان اسٽڊي ڪندو آهيان. ڇا پڙهندا آهيو. अदा मां इंटर पास कयो, हाणे एंट्री जी तयारी थो कयां। माशाल्लाह, वेरी गुड, वेरी गुड, ज़बردست ज़बردست। तव्हांखे ڀليڪار चवंदासीं, तव्हां महफ़िल में आया आहियो। कुझु ॿुधायो पंहिंजे आवाज़ में, अंदाज़ में, को गीत, को ग़ज़ल, को गानो, का अहिड़ी ॻाल्हि जेका यादगार हुजे। त तव्हांखे पंहिंजे आवाज़ में गानो ॿुधायूं था। ॿुधायो ॿुधायो ॿुधायो। हा हा हा, तुंहिंजो नालो दिलि ते लिखियल आहे, हा हा, तुंहिंजो नालो दिलि ते लिखियल आहे, लिखियल आहे, लिखियल रहंदो, सदा रहंदो। हा हा, तुंहिंजो नालो दिलि ते लिखियल आहे। वाह सही वाह, महिरबानी महिरबानी। कुर्ब अदा, अॼु ॿियो हिकिड़ो ज़रदारी शामिल थी वियो। सो पाण हाणे हिकिड़ी ख़ूबसूरत गीत तरफ़ हलूं। प्यारो आवाज़, प्यारो अंदाज़ आहे शमन अली मीरानी जो। हीअ हसीन ज़िंदगी ईअं गुज़री वई, ख़्वाब हो या हवा, का ख़बर न पई। Enjoy this track. ज़िंदगी। Welcome ji again, ख़ुश आमदीद, भलीकार भलीकार भलीकार। अव्हां सभिनी सॼणनि खे दिलि जी गहराइयुनि सां प्रोग्राम लाइव विथ राजा भलीकार। अदी फातिमा जी कॉल लॻी हुई, वरी अलाए छो कटिजी वई, ख़बर न आहे। सो ख़ैर अदी का ॻाल्हि कान्हे का, तव्हांखे welcome था कयूं दिलि जी गहराइयुनि सां, तव्हां शामिल आहियो, असां सां गॾु आहियो। सो ज़िंदगी खे ख़ूबसूरत बणाईंदासीं, ज़िंदगीअ खे रात जे हिन ख़ूबसूरत पहर खे अञा वधीक ख़ूबसूरत कंदासीं। तव्हांजी लाइव कॉल सां वठूं था कॉल जी। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। अहमद गिशकोरी। जी हाँ, अहमद गिशकोरी तालीक शहर खां। अॼु असां वटि नओं डायरेक्टर आयो आहे, नालो छा अथसि? अली शाह। हे नओं सजाद शाह आयो अथई, नओं डायरेक्टर असां वटि। जी हाँ। पहिरें ॾींहुं फेल थी वियो। कीअं? बसि तुंहिंजी इहो कॉल ॾिनई हेॾे। ॿियो ॿुधाए, शो त ॾिसंदो कोन हूंदे, पक तो वटि लाइट हूंदी कान, साॻी ॻाल्हि कंदे। लाइट असां वटि 9:45 बजे वई हली, हींअर थिया 10 टाइम, 9:45 खां टाइम वधीक थी वियो। शाइरी ॿुधाए हल, तूं जेका ॿुधाईंदो आहीं। हा, शाइरी जे असीं तव्हां जे ॾुखनि में बरसातनि वारा ककर हुआसीं, नकी अव्हां खे छॾे वञूं हा, नकी दिलि जा पथर हुआसीं। लिखी लिखी छा लिखां, अगरि जे लिखां थो त लुڙڪ लिखण नथा ॾियनि। हाय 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 हाय, वॾा सूर आहिनि तोखे बि अहमद। चलो मेहरबानी। ओके ओके ओके। अहमद गिशकोरी असांजो दा पुराणो कॉलर आहे, सुहिणो कॉलर आहे, मिठड़ो कॉलर आहे, टाली खां कॉल कंदो आहे ऐं टाली आहे उमरकोट वारे पासे। So thank you very much mister Ahmed Gishkori sahib, thank you. So ख़ैर कुझु मैसेज आहिनि پرين پيارن جا، انهن جا شامل رکون ٿا جي. تمام گهڻا دوستن جا ميسيج اچي چڪا آهن ۽ رات جو جڏهن ميسيج هو ڪندا آهن، اسپيشلي جڏهن ڪا پوئٽري موڪليندا آهن ته ڏاڍي سٺي لڳندي آهي مون کي. سو پوئٽري لازمي آهي جيڪي ماڻهو شامل ڪندا آهن. ها پرڪاش چنا صاحب جي السلام عليڪم. وعليڪم السلام. وحيد خان آهي مون سان گڏ ڀئي، مهرباني مهرباني. نائرا شيرني thank you. Agha جان مون سان گڏ آهي ڀئي، آغا جان کي به ڀليڪار ٿا ڪيون ۽ رات جي هن خوبصورت پهر کي اڃا وڌيڪ خوبصورت بڻايون ٿا. 10:30 ٿي چڪا آهن، خبر ئي نه پئي اڄ وقت ائين تيزي سان ٿو هلي، خبر ئي ڪانه ٿي پئي، ائين ئي زندگي گذري ويندي، خبر ئي نه پوندي. وٺون ٿا ڪال. السلام عليڪم. ڪير آ؟ جي عارف علي. عارف علي ڪٿان؟ نواب شاهه کان. خوش آ عارف؟ جي جي خير تيار. ڇا ڪندو آ عارف؟ مان انجنيئر آهيان. انجنيئر آهين، سويل ڪئي ته هئي تو ڪال. نه هو مائٽ هوندو ڪو. اڇا توهان ٻئي انجنيئر آهيو ٽئي سڀئي جيڪي مائٽ آهيو. اڇا گهڻا انجنيئر آهيو پنهنجي، توهان به زرداري آهيو؟ جي جي زرداري. گهڻا انجنيئر آهيو توهان؟ تقريبن اسان 4-5. 4-5 آهيو. انهي ڳوٺ ۾ ڪهڙي ڳوٺ ۾ رهندا آهيو؟ جي ڳوٺ هيڏي آ ڄام صاحب زوار غلام حسين. شهر نوابشاهه ۾ رهندا آهيو؟ جي جي. چلو گڊ. ڪو توهان ڇا ٿا ٻڌايو ڪو گانو ڪا شاعري؟ ها گانو آهي. ٻڌا ٻڌا ٻڌا. جي اسان ڪنهن جي هڪ ۾ نه ٻن ۾، اسان جو فقيري لڏو آ. پو به الائي ڇو ماڻهو اسان سان، الائي ڇو ماڻهو اسان تي ڪندو رڳو ساڙ آهن. اسان ڪنهن جي هڪ ۾ نه ٻن ۾، اسان جو فقيري لڏو آ. ٻيو وري توهان جي پاڙي جو هيو نه شر، اهو چئي ٽن ۾ نه چئن ۾ نه پنجن ۾، اهو ڇا هن کي بند نٿا ڪرايو؟ نه اهو مڙئي انگ پيو سيکاري ماڻهن کي. اهو ملي ڪٿي نه هن کي ته تون ٻڌاء اڄ راجا ڀائي صفا ائين تپيو ويٺو اٿئي. ها ميلي تي هوندو توهان اچو ڄام صاحب ميلي تي. تباهي ڪري ڇڏي اٿئي موسيقيء جي تباهي ڪري ڇڏي اٿئي. ها توهان ڄام صاحب ميلي تي اچو اتي هوندو توهان سان ملرائينداسين. چلو مهرباني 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 ادو اسان سان گڏ گڏ هو ڀئي سو خير هر وقت هوندو آهي نه هر ٽائيم هوندو آهي هاڻي ٻڌڻ وارا اهڙا آهن ته پوء وري ٻڌائڻ وارا به اهڙا ئي هوندا سو مان ان جي ڪري پنهنجي هن شو ۾ اهڙا گانا هلائيندو آهيان اهڙن اهڙن آرٽسٽن جا جن جي شاعري ايور گرين آهي جن جا جيڪي گيت آهن اهي ايور گرين آهن جن جو ميوزڪ ايور گرين آهي سدا بهار آهي دل خوش ٿي ويندو آهي انهن کي ٻڌي. سو اڄڪلهه ته ماڻهو ڄڻ ڳالهائين ٿا پويان ميوزڪ ڏئي ٿا ڇڏين اهو گانو ٿي ٿو وڃي. سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. هلو سهي وقت سان گڏ گڏ وقت جهڙو ٿيڻو پوندو آهي پر وقت سان گڏ اهڙو به ماڻهو نه ٿئي جو تباهي ڪري ڇڏي موسيقيء جي پنهنجي ڪلچر جي پنهنجي شين جي پنهنجي شاعريء جي. سو انهن ماڻهن تي ضرور ايڪشن کنيو وڃي ۽ ڪير کڻندو اها توهان کي خبر هوندي توهان جي ڳوٺ وارن کي آس پاس وارن کي جيڪي توهان. توهان ڏسو ٿا ته ڀئي هي ٻيڙي ٻوڙي پيو پنهنجي ڪلچر جي پنهنجي موسيقيء جي ته ان تي ايڪشن توهان کڻي سگهو ٿا آس پاس وارا ماڻهو. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام ڪير ڇا حال احوال آ پيارا. سڀ خير ڪير آ. وفا مير خان مغيري دبئي. ڪهڙا حال آهن مغيري صاحب خوش آن چاڪ آن چڱو آن ڀلو آن. الحمدلله راجا ڀا دعا آهي توهان ٻڌايو ڪيئن آهيو ٺيڪ ٺاڪ آهيو. سڀ سيٽ سڀ سيٽ شڪر الحمدلله. توهان معشوق شر کي پڪڙي ته جيڪو آهي نه سنڌ ٽي وي جي آفيس جي صفائي ڪرايو ته بهتر ٿيندو. بس هاڻي ان کي ذڪر ڪندي ته وري هو اڃا مشهور ٿي ويندو ڇڏيس بس. اڇا ٻيو خير آهي طبيعت صحيح آهي اوهان جو. اها ئي ته اسان جي غلطي آهي اسان جيڪو آهي ان کي ڊسڪس ڪري ئي اسان انهن کي مشهور ڪندا آهيون اهڙن ماڻهن کي سو خير مهرباني توهان آيا آهيو پروگرام ۾ لک ٿورا ڇا ٻڌائيندو اڄ. جي ٻڌائينداسين پوئٽري. ٻڌايو ٻڌايو. هي دوستي دولت آ اڻ کٽ. دوستي آ دولت اڻ کٽ سنڀالي ڪوئي ڪوئي. واھ. جنهن کي سنڀالڻ جو قدر هجي ته دوستي اڃا وڌائجي. هائي هائي. جنهن کي سنڀالڻ جو قدر هجي ته دوستي وڌائي، دوست کان علاوه دنيا ۾ ڪو ڪنهن جو ناهي. ڪو ڪنهن جو ناهي، ڪو ڪنهن جو ناهي. هتي آهي دوست سون، هتي آ دوست سون پر آزمائي هر ڪو ٿو. واھ. دوست آ سون آزمائي ٿو هر ڪو، ٿوري ٿوري ڳالهه تي سچن دوستن کي وسارين ٿا. واھ سائين واھ. ٿوري ٿوري ڳالهه ۾ سچي دوستن کي وسارين ٿا، وسارڻ کان پوء پڇتائين ٿا. ڏکئي وقت ۾ جيڪو ساٿ نڀائيندا آهن دوست. ڏکئي وقت ۾ جيڪي ساٿ ڏيندا آهن دوست، انهن کي دل تان لاهڻ ڏکيو آ راجا ڀاء. ڏکيو آ مغل صاحب ڏاڍو ڏکيو اٿئي. جي جي. ها چلو مهرباني ڇا حال آ دبئي جو. دبئي جو حال تمام زبردست لڳو پيو آ. سنگت ساٿ سان ملاقات ٿئي ٿي نٿي ٿئي. بس ڪم ڪار ڇڏائي گهمڻ ويندا آهيون سنگت ساٿ ملندا آهن ڪافي ڪافي پنهنجي ڪم ڪار ۾ مصروف هوندا آهن. مهرباني مهرباني ڪم ڪار تان مونکي ياد آيو. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون هڪڙي پيار ۾ هزار مجبوريون هڪڙي پيار ۾ هزار مجبوريون هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون. آئي هائي ڇا ڪجي ڇا ڪجي. سائين ميسيج پڙهون دوستن جا پر ميسيج کلن ڪون ٿا موڙ هن جا ڇو. زندگي ۾ تو سڀي پيار ڪيا ڪرتي هين مين تو مر ڪر ڀي ميري جان تجهي چاهون گا واه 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 ڇا غزل ڇا شاعريون ڇا انداز ايور گرين سدا بهار وٺون ٿا ڪال السلام عليڪم. جي وعليڪم سلام جي ادا. جي منهنجي ادي منهنجي ڀيڻ شاهده. ادا مان شاهده ٿي شاهده ٿي ڳالهايان ڪراچي گلشن ڪهڙا حال اٿئي ادي شاهده خوش آهين چاڪ آهين ادا چڱي حال آهين. سٺا آهن ڏاڍا شڪر الحمدالله ٻه هفتا توهان سان ملاقات نه ٿي نه ڳالهائي سگهياسين. ها. ادا ڳوٺ وئي هيم شادي تي ٻه هفتا ڏاڍو انتظار هيو اتي ته نه بجلي نه ان جي ڳالهه وانگر ته اهو ڪجهه به نه ڪيبل. بس اسان جي به توهان سان وري ٻه هفتا ملاقات ٿيندي انهي کان پوء وري غائب ٿي وينداسين. ادا الله توکي حياتي ڏي رب سائين زندگي آهي وري ملاقات ئي ملاقات آ. ها بلڪل بلڪل وري آئون وڃان پيو عمري تي بس دعا ڪجو دعا ڪجو. اڇا الله الله جي دعا ٿي الله ڪندو خير سان ويندين خير سان موٽيندين الله ڪندو. ماشاءالله جي. اسان ڀينرن جي دعا اٿئي ادا. مهرباني مهرباني مهرباني. ادا جلدي ڪال نه ڪرجانء منهنجي هڪڙو مونکي تون پنهنجي آواز ۾ مونکي گانو ٻڌائجان. ڪهڙو ٻڌايان. اهو ٻڌندو آهيان دل توکي ڏئي پڇتايو مون هاء هاء آهي مون پڇتايو. ڪنهن کي ڏني ٿي دل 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 ڪنهن کي ڏني ٿئي. بس جنهن کي ڏني اٿم سو توکي ڇو ٻڌايان. تون هڪڙو ٿورئي ٻڌندين هتي ملڪ ٻڌندو نه. هو دل توکي ڏئي درد پرايو. دل توکي ڏئي درد پرايو آهي مون پڇتايو درد پرايو آهي مون پڇتايو درد پرايو هو دل توکي ڏئي درد پرايو هو پنهنجن ۽ غيرن جي غم کان، پنهنجن ۽ غيرن جي غم کان، دنيا جي هر رنج و الم کان، دنيا جي هر رنج و الم کان، ساجن پنهنجو سور سوايو، دل توکي ڏئي درد پرايو. هو دل توکي ڏئي درد پرايو. ادي شاهده دل توکي ڏئي درد پرايو. ادا مون به تنهنجي دل سنڀالي رکي آ الله توکي حياتي ڏيندو رب سائين. مهرباني مهرباني ٻيو ٻڌاء حال احوال ڪو نئون تازو. ٻيو حوال خير لڳو پيو الله خير ڪيو آ ٿورو مان به ٻڌايان ڀلا. ٻڌاء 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 ٻڌاء. تون ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا جيڪي سڏي اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا جيڪي سڏي. آهاها. قرب ڏيندا جيڪي سڏي پيار ڏيندا جيڪي سڏي. واه واه. قرب ڏيندا جيڪي سڏي پيار ڏيندا جيڪي سڏي اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا جيڪي سڏي او ڏينهن ڏٺي ٿيا آهن گهڻا مولا ملائي ڏينهن ٿو ڳڻيان ڏينهن ڏٺي ٿيا آهن گهڻا مولا ملائي ڏينهن ٿو ڳڻيان اهي ماڻهو الائي. ڪاڏي هليا ويا قرب ڏيندا ها جيڪي سڏي. واه سائين واه واه سائين واه واه ادي شاهده واه واه مهرباني قرب قرب. ڇا به ٿي چئي ڳالهه آواز به ٿو اچي اڃا جي. اوڪي ڀئي هلون ٿا گاني طرف پيارو آواز پيارو انداز آهي ماسٽر منظور جو. اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري، وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. Enjoy this track. اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري. اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. او وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. او وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. چنڊ حسن جي هن کان خيرات ٿو گهري، رڳو ويٺو هجي سامهون جهٽ ٿئي نه پري. چنڊ حسن جي هن کان خيرات ٿو گهري، رڳو ويٺو هجي سامهون جهٽ ٿئي نه پري. هڪ سهڻو وري پاڻ کي سينگاري ته ماري. هڪ سهڻو وري پاڻ کي سينگاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. هو وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. سهڻو يار سچو پيار مولا ڏنو آ مون کي ڀاڳ وارو آهيان کپي ڀلا اڃا ڇا مون کي. سهڻو يار سچو پيار مولا ڏنو آ مون کي ڀاڳ وارو آهيان کپي ڀلا. سڏ ڪري پنهنجي ڀر ۾ ويهاري تماري. سڏ ڪري پنهنجي ڀر ۾ ويهاري تماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري تماري. هو وار وڏا ڪارا گهاٽا جو سنواري تماري. Welcome جي اگين خوش آمديد باليڪار اوهان سڀني سڄڻن کي سڀني پيارن کي سڀني دل وارن کي. پنهنجو چينج ٿا ڪيون پنهنجو اسٽائل ڳالهائڻ جو ها ڀائي ڪالر آهي السلام عليڪم. هيلو. هيلو. راجا. جي. ها مان ڇهين ستين دفعا ڪال ڪئي آهي سچي ڏهين لڳي کان پئي ملايان. سٺو ڪئي اچي صحيح ها اچي ويو اچي ويو تنهنجي ڪال لڳي وئي. ها ڇهين ستين لڳي. ٻيو ٻڌاء. آئون به ڏاڍي بزي مائي آهيان خبر ڪونه بزي مائي آهيان خوش آهين چاڪ آهين چڱي آهين ڀلي آهين. خوش چاڪ چڱي ڀلي تان چاڪ چڱا ڀلا آهيو ٻار ٻچا ٺيڪ ٺاڪ. سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدلله. ها سڀني کان پهرين خبر آهي ڇا ٿي چوان توهان کي لک لک مبارڪون اچن هجن عمري تي ٿا وڃو الله سائين توهان کي عمرو ڪرائي ۽ منهنجي لاء الاهي الاهي دعا صحت جي ڪجو. سڀني جي لاء دعائون سڀني جي لاء کوڙ ساريون دعائون سڀني جي لاء دعائون. ها ۽ آهي نه مان اڄ آهي نه توهان کي شعر به ٻڌائيندس ٻڌائي ٺاهيو آهي ٻڌائي ۽ گانو به ٻڌائيندس ٻڌائي ٻڌائي ٻئي ٻڌجو ٻڌائي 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 جلدي ٻڌائي ٻڌايان ها ٻڌو. ڪهان جوڙ پائين گي ان رشتون مين نفرتون ڪو. واه. ڪه ان نفرتون ڪي خون مين ملاوٽ هو رهي هي. هاء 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 يه اگر رشتي نه هوتي تو دنيا نه هوتي. واه. نه يه درد هوتا نه يه اپني هوتي. ها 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 نه يه درد هوتا نه يه اپني هوتي. واه سائين واه ڪمال. هي منهنجي دل جي آواز آهي. ڪمال سائين ڪمال ڪر ڇوڙيئي. هي منهنجي دل مان آواز نڪتي آهي. جي جي توهان جي دل جو آواز ڪمال جو آواز آهي. ها. ها. ها گانو ٻڌاء هاڻي. پنهنجن کي ياد ڪري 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 هاڻي گانو ٻڌاء ڪري ڪري جلدي گانو ٻڌاء ها ها. اڪ پيار ڪا نغمه هي. واه. موجون ڪي رواني هي زندگي اور ڪڇ ڀي نهين تيري ميري ڪهاني هي اڪ پيار ڪا نغمه هي. واه. ڪڇ پا ڪر کونا هي. ڪڇ کو ڪر پانا هي. واه. جيون ڪا مطلب تو. هاء هاء. آنا اور جانا هي. ها گانو ڳائي گانو ڳائي گانو پل ڪي جيون سي اڪ عمر چراني هي واه. زندگي اور ڪڇ ڀي نهين تيري ميري ڪهاني هي اڪ پيار ڪا نغمه هي. واه سائين واه واه سائين واه واه سائين واه سائين واه واه سائين واه. ها مهرباني. الله سائين توهان کي خوش رکي آباد رکي شاد رکي خير خيريت سان وڃو ۽ خير خيريت سان اچو منهنجي پنهنجي وقت توهان جي لاء دعائون هونديون. قرب قرب ٿينڪ يو ويري مچ الله حافظ ٽاٽا باء باء ادي فاطمه فرام حيدرآباد تمام اسان جي پراڻي ڪالر تمام پياري ڪالر ادي فاطمه جيڪا هميشه پروگرام ۾ ايندي آهي پنهنجي دل جو آواز ٻڌائيندي آهي، دل جو حال ٻڌائيندي آهي، ڪا نه ڪا سٺي شاعري کڻي ايندي آهي، ڪو گانو کڻي ايندي آهي، ڪو گيت، ڪو غزل پنهنجي سائينء سان گڏ خوش هوندي آهي حيدرآباد ۾ حيدرآباد جي هوائن ۾ ڇو ته حيدرآباد جي جيڪا هوائون آهن اسپيشلي جڏهن تلڪ چاڙهي تي ڪوزي حليم جي سامهون گهر هجي ته واهه واهه دل چوندي آهي ته برياني به کائجي روز حليم به کائجي هم. سو تميز علي مون سان گڏ جي محمد احمد مهرباني عرفان علي جروار بخت علي کوسو صاحب زبير جروار مهرباني اوهان جو پروگرام ۾ شامل ٿيڻ ڏاڍو سٺو لڳندو آهي زبير جروار thank you Zubair Jarwar سان گڏ گڏ آهي. مهرباني. صاحب علي آهي ڀئي، صاحب علي کي ڀليڪار ٿا چئون. ۽ نادر عباس رتڙ کي thank you very much Nadir Abbas. ۽ Mumtaz صاحب آهي، عامر علي ميراڻي صاحب آهي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. شفيع محمد ڏاهري صاحب آهي جي مهرباني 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 قرب لک ٿورا اوهان کي ڀليڪار ٿا چئون. فيروز صاحب آهي، فيروز رونجهو صاحب کي به ڀليڪار ٿا چئون. وٺون ٿا ڪال. اسلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آهي جبا خير لڳو پيو آهي طبيعت صحيح آهي. سائين سائين سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدلله توهان ٻڌايو ڪهڙا حال آهن توهان جا زاهد ڀائي. سڀ خير لڳا پيا آهن جيڪو ڪال پيا ملايو ڪٽي پيو ڇڏي واهه خبر ئي نٿي پئي هن جي به. بس هي دوست ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ٻيو ڇا حال آهي خير آهي. سڀ خير لڳو پيو آهي طبيعت ڪيئن آهي توهان جي. اي ون اي ون اي ون فرسٽ ڪلاس. بس ان ٽائيم تي لڳي وئي ڪال پيا چئو ڳالهائي وٺونس. چلو ويري گڊ زبردست آيا آهيو ته ٻڌايو پنهنجي آواز انداز ۾ ڪجهه ڇو ته توهان ايندا آهيو ته اسان توهان جي آواز کي انجواء ڪندا آهيون. مهرباني. همارا ڪيا هي دل اگر جفا ڪي چوٽ کا گيا انهي تو مل گيا سڪون انهي تو چين آ گيا همارا ڪيا دل تباهه تو هي ڪجهه بتا همين دل تباهه تو هي ڪجهه بتا همين ملي هي ڪس گناهه ڪي سزا همين چراغ ٿا جسي ڪوئي بجها گيا همارا ڪيا هي دل اگر جفا ڪي چوٽ کا گيا انهي تو مل گيا سڪون انهي تو چين آ گيا همارا ڪيا. جي سائين. واه سائين واه مهرباني thank you. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هڪڙو گيت مونکي ڏاڍو ياد اچي ٿو زاهد ڀئي آيو آ ڏاڍو زبردست گيت آهي مونکي ڏاڍو پسند آهي سڀني کي پسند هوندو آهي اهو لگ جا گلي سي ڦر يي حسين رات هو نه هو شايد ڦر اس جنم ۾ ملاقات هو نه هو لگ جا گلي سي هي هم ڪو ملي هي آج يي گهڙيان نصيب سي آئي هائي هائي جي ڀر ڪي ديک ليجيي هم ڪو قريب سي ڦر آپ ڪي نصيب ۾ يي بات هو نه هو شايد ڦر اس جنم ۾ ملاقات هو نه هو لگ جا گلي سي هي آها ڇا ڪجي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد ڇا حال آ ڀاء ٺيڪ آهيو. مولا علي مدد مان بلڪل ٺيڪ آهيان ڪير پيو ڳالهائي. رضا وسوڙو فرام نوشهروفيروز. ڪير؟ رضا وسوڙو فرام نوشهروفيروز. مس تنهنجي ڪال لڳي وئي رڙيون پئي ڪندي آهين ته ڪال نٿي لڳي ڪال نٿي لڳي ڪهڙا حال آهن رضا خوش آن چاڪ آن چڱي آن ڀلي آن. الحمدلله توهان ٻڌايو توهان ڪيئن آهيو. مان ٺيڪ آهيان تنهنجي دعائن سان بلڪل تنهنجي سامهون مچر وارا خوش آهن. ها سڀ ٺيڪ آهن. نوشهري وارا سڀ خوش ويٺا آهن چاڪ چڱا ڀلا آهن. سڀ ٺيڪ ويٺا آهن بس گرمي آهي جام ملي ڪانه ٿي. ها ڪيئن پيو وقت گذري زندگي ڪيئن پئي گذري. ماشاءالله سٺي ٿي گذري. ڪيتري سٺي ٿي گذري. تمام گهڻي. تمام گهڻي چلو گڊ گڊ ٻيو ڇا حال احوال آ شو ڏسو پيا. شو مان روز ڏسندي آهيان جڏهن به هلندو هفتي ۾. ها چلو گڊ مهرباني مهرباني. جام لڳندي ڪانهي ڪا. چلو مهرباني ردا وستڙو اسان جي ڀئي پراڻي ڪالر آهي پراڻي ميسيج ڪندڙ آهي ها نوشهره فيروز کان سو ردا ٻڌائي ڪو گانو شانو ٻڌائي. گانو مونکي توهان ٻڌايو نه. مان ته ڏاڍا گانا ٻڌايا آهن اڄ ايڏا گانا ٻڌايا آهن ايڏا گانا ٻڌايا آهن ايڏا گانا ٻڌايا آهن جو منهنجي دل نٿي چئي هاڻي گانو ٻڌايان. هاڻي توهان مونکي پاڻ ٻڌايو نه گانو. ٻڌائي پهريان تون ٻڌائي پوء آئون ٻڌايان ٿو. مونکي ڪانه ايندا آهن. ها؟ مون کي ڪانه ايندا آهن گانا. ڇا ايندو اٿئي تون شاعري ٻڌائي ڇڏ. شاعري ڪانه. ها؟ توهان ٻڌايو توهان ٻڌايو. اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو. هو دريا هجي يا صحرا، هو دريا هجي يا صحرا، پر پار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. ٺيڪ آ. زبردست پر مان توهان جو ٻيو گانو پئي چوان توهان اهو ٻڌائي هل ٿي ويو ٿي ويو ٿي ويو وري نيڪسٽ ٽائيم سڀاڻي اوڪي thank you ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هو هڪ آجي پنهنجي تر لئي ٻيو سهڻا تنهنجي سر لئي هو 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 لا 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 هو هڪ آجي پنهنجي تر لئي ٻيو سهڻا تنهنجي سر لئي تڪرار هو تڪرار تڪرار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. اوڪي جي ته پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي. مان وٺندم هاڻي اوهان کان اجازت. انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري سڀاڻي رات جو 9 بجي توهان سان ٿيندي ملاقات. تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو، مون کي دعائن ۾ ياد رکجو. پنهنجي پاڙيسرين کي، پنهنجي پيارن کي، دل وارن کي دل ۾ جڳهه ڏجو، خوش رهجو، خوشيون ورهائجو، محبتون ورهائجو ۽ جيڪو ٿي سگهي، جيترو ٿي سگهي رات جو جنهن مهل سمهو ته سڀني کي معاف ڪري سمهندا ڪيو. زندگي ڏاڍي مزي جي گذرندي. سو لو you all. انشاء الله ويندي ويندي سٺو سهڻو گيت توهان سڀني کي نذر ٿو ڪيان. پيارو آواز، پيارو انداز آهي ناهيد علي جو. منهنجي دل جا سهارا هلي آ. آهاهاهاهاهاهاها. سو انشاء الله سڀاڻي ٿئي ٿي 9 بجي ملاقات ۽ ويندي ويندي ٽپال ميزبان جشن جمالو جي باري ۾ توهان کي ٻڌائيندو آهيان. ٽپال ميزبان سنڌ جي نمبر ون چانهه آهي، ان ۾ ڪو شڪ ناهي. پر ٽپال ميزبان هن دفعي وري پنهنجي صارفين جي لاء تمام هڪڙو وڏو ميگا شو کڻي اچي رهي آهي، جنهن جو نالو آهي ٽپال ميزبان جشن جمالو، جنهن ۾ لکين روپين جا انعامات هوندا، کوڙ سارا انعامات هوندا. سو انهن ۾ حصو وٺڻ جي لاء توهان کي ڪجهه ناهي ڪرڻو، ڇو ته توهان جي پنهنجي پنهنجي شهرن ۾ هي شو ٿيڻ وارو آهي. حيدرآباد، ٺٽو، بدين، نوابشاهه، مورو، سکر، لاڙڪاڻو، گهوٽڪي، جيڪب آباد، دادو، خيرپور، شڪارپور اينڊ گمبٽ، سانگهڙ، اهي جيترا به سنڌ جا سهڻا شهر آهن انهن سڀني ۾ هي شو اچي رهيو آهي ۽ هن دفعي ٽپال ميزبان جشن جمالو جو حصو مان به آهيان ۽ مان به توهان سان گڏ هوندم اتي. کوڙ ساريون گيمز کيڏنداسين، کوڙ سارا مزا ڪنداسين، پر ان ۾ شامل ٿيڻ جي لاء توهان کي ڪجهه ناهي ڪرڻو، توهان کي صرف ۽ صرف ٽپال ميزبان جو پيڪيٽ وٺڻو آهي ۽ ان جي اندر جيڪو معلوماتي جيڪا صفحو آهي ان تي پنهنجي معلومات درج ڪرڻي آهي، پنهنجو نالو لکڻو آهي، پنهنجو موبائل نمبر لکڻو آهي، پنهنجو شناختي ڪارڊ نمبر لکڻو آهي، پنهنجو ايڊريس لکڻو آهي ۽ جيڪو اهو مڪمل پيج آهي ان کي توهان پاسي واري جيڪو دڪان هجي جتي ٽپال ميزبان چانهه هجي اتي ٽپال ميزبان جشن جمال جو ڊراپ باڪس پيل هوندو ان ۾ توهان کي اهو ڪوپن وجهڻو آهي ۽ شامل ٿي وڃڻو آهي تمام وڏي گيم شو ٽپال ميزبان جشن جمالو ۾ سو ضرور شامل ٿجو ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء مون کي دعائن ۾ ياد رکجو انشاء الله سڀاڻي ٿئي ٿي ملاقات لو you all good night take care شب بخير. اچڻ جو عجيب ڪو مون تي قرب ڪيو، ملڻ لاء تنهنجي ماندو من ٿيو. ساهه سڪي ٿو سڄڻ کي، هو منهنجو سار پيو. توکي پڪاري پيو، هي صديقي ساري سڪ مان. منهنجي دل جا سهارا هليا، او منهنجي دل جا پيارا هليا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.